وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِلذِّكْرِ فَهَلْ مِن مُّدَّكِرٍ। और हमने कुरान को समझने के लिए आसान कर दिया, तो कोई है जो सोचे समझे। अल्लाहु अकबर, अल्लाहु अकबर, अल्लाहु अकबर, أشهد أن لا إله إلا الله، أشهد أن لا إله إلا أشهد أن محمدًا رسول الله، أشهد أن محمدًا رسول حي على الصلاة، حي على حي على الفلاح، حي على الله أكبر، الله أكبر، لا